ਸਾਡੀ ਅੱਖੀ ਦਿਖ ਮਾਰੇ ਸ਼ਾਹਜਾ ਜੀ ਦੇ ਬਹਾਰ ਮਾਰੇ ਸਦਾ ਲਾਕਤ ਕਲੰਦਰ ਸਦਾ ਲਾਕਤ ਅਲੀ ਮਰੇ ਲੜਾਈ ਚਾਹ ਨਵਾ ਚਾਹ ਸਦਾ ਲਾਕਤ ਜਾ ਨਵਾ ਚਾਹ ਬੈਕ ਇਨਕਲਾਬ ਜ਼ਿੰਦਾ ਨਿਸ਼ਾਨਸ ਨਾਨਾ ਕਚੇਰਾ ਬੇਮਟਾ ਖਵਾਜਾ ਮਿਹਰਬਾਨ ਚੀਫ ਆਫ ਆਰਮੀ ਸਰਦਾਰ ਲਿਆਕਤ ਅਲੀ ਮਰੇ ਸਾਹਿਬ ನನ್ನ ಮಚ್ಚಿ ಬಿರಾವಿ ಇವರೇ ಅಪ್ಪೋ ಮರೇನೆ ಈ ದಾರಾಕಿ ಕೇಮ್ರಗಾಗ ನಮ್ಮ ಸಂಗತ ಅಚ್ಚಿತೋನು ನುಮನ್ನುಂಕೆ ಕಣ್ಣುಂಗ ತೂಲಿಂಗ ಬೀಚಿತೇನ ಬುರ್ಸಾಕಿ ಜಬರ್ದಸ್ತ್ ಕರೆ ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ಮರೇಕ ಬಾಸ್ ಜಾನ್ ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ಮರೇಕ ಬಾಸ್ ಜಾನ್ ಅಂದ ತೂಲಿರೆ ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ಜನಿಕ ನಿಕೇರಿ ನಮ್ಮ ಸಂಗತ ನುಮಾ ಗಿಚೇನಾ ಅಸಿವರ್ ಬಲ್ದಾನ್ ಕರೆ ನಮ್ಮ ಖಾಸ್ ಕನಿಂಗ ಜೋ ನುಮಾ ಗಿಚೇನಾ ತವಾರ್ ಮರು ಚಾಪಾತಾ ಔರ್ ಬರೋ ಕಾ ತವಾರ್ ನನಾ ಫಖ್ರೆ ಬಲೂಚಿಸ್ತಾನ್ ಕರ್ ಗಯಾ ಶಾನ್ ಸದಾ ಜಂಗ ಬಲೂಚಾ ಮಿನ್ನತ್ವಾರ್ ಔಜ್ ಬಿಲ್ಲಾಹಿ ಮಿನ ಶೈತಾನ ರಜೀಮ್ ಬಿಸ್ಮಿಲ್ಲಾಹಿ ರಹ್ಮಾನ್ ರಹೀಮ್ ಪಿಂಡಾಲ ಟುಲುಕಿಂಗ ಉಲ್ಮಾಯ್ ಕರಾಮಾತ್ ಸುಫೇದ್ ರೀಶಾ ಮೋತ್ಬರೀನ ಟಕರಿ ಸಾಹಿಬಾನ ಮುರ್ರೈ ಕೌಮನ ವರ್ಣ السلام علیکم یقینا اسی امید سے کہ اللہ ننجا ما مسن نم باز ہو رہے تو لو کو رے پیرنگا کم تو لو کو ورنا کم تو لو کو یہ کوشش کیوا کہ تینا مختصر عید کے اگر اے لو والا ٹھکانے اگر داڑے تو تا تو نم سلیب ہو عید کرو نم بنو رے مگر ਤੂ ਲੋਕ ਪੀਰਿੰਗਾ ਬਾਰ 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 ਟੇਮ ਮੁਖਤਸਰ ਹੈ ਤੋ ਇਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੇਵਾ ਕਿ ਮੁਖਤਸਰ ਟੇਮ ਅਟੇ ਨੁਮਾ ਗਿੜਾਸ ਇਲ ਮਟੇ ਜ਼ਰੂਰ ਦਾਗੜਾ ਜਦੇ ਕੀ ਅੰਤੇ ਬਸ਼ਮਸੁਰ ਅਸੇ ਤੋ ਕੁੱਲ ਮੁਸ ਕਨੇ ਕਨਾ ਰੱਬ ਬਸ਼ ਕਰੇ ਕਨਾ ਰੱਬ ਨਾ ਪਾਣੇਂਗੇ ਇਹ ਰੋਚੇ ਸੁਰਾ ಈ ಬೇನ್ ಇಬಾದತ್ ಕನ್ನಿ ಕತ್ತರು ಈ ನನಕ ನಂದ್ರ ಮಸಲ ಹೋಗಾನು ಚೂಂಕಿ ದಾರಿ ತಕ್ ಪಾರು ಯಪ್ಪಸ ಏನು ಮಜ್ಮ ಮುರುಯಿನ ತೂಲೋ ಕೆ ಈ ರಿಷಿ ತೂಲೋ ಕೆ ಇದನ ರಬ್ ತೋನ ಈ ರಬ್ ಪಾರೆ ಕಿ ಬಶ್ ಮರೆ ನೀ ಕನಾರೆ ನು ಮೈ ಕನ ರಬ್ ಕೆ ಈ ದೇ ಮುಚ್ಚಾ ದೇಗ ಪಾತಿ ನೀ ರು ಪರಿಸ್ಗಾರ ಸಿಯು ಕಸಸ್ ಕನೆ ಯಕಿ ಕಪ್ಪಕ್ ਮਗਰ ਦਾ ਕਨਾ ਉਨਮਾ ਦਾ ਤੂਲਿੰਗ ਰੱਬ ਨਾ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਦਾ ਕਨਾ ਜ਼ੋਰਫ ਇਹ ਹੈ ਸ਼ੌਕੀ ਅਸਰਦਾਰ ਤਨਫਟ ਇਹ ਹੈ ਜ਼ਾਲਿਮਿੰਗ ਅਸਰਦਾਰ ਤਨਫਟ ਇਹ ਅਗਰ ਇਸ ਤੋਂ ਨਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੋ ਦੂਸਰੋ ਨਾ ਨਿਕਾਲ ਨਾ ਦੋਸ ਮਸੱਲਾ ਦਾ ਸਲੋਕ ਮਸੋ ਉਹ ਕਨਾ ਉਹ ਕਨਾ ਰੱਬ ਨਾ ਤੇਨਾ ਅਸੇ ਕਿੜਾ ਅਸੇ ਕਿੜਾ ਕਨਾ ਪਾਜਵਾ ਕਨਾ ਇਲੋ ਕਨਾ ਬਜ਼ੁਰਗ ਕਨਾ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ 2008 ਸ਼ਹੀਦ ਮਸੂਨੇ ਨਨ ਅਸੇ ਕਨਾ ਬਾਵਾ ਤਾਰੀਖੀ ਉਹ ਅਸੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਅਸ ਨਵਾਬ ਅਸਲਮ ਰਹਿਸਾਨੀ ਸਾਹਿਬ ਕੀ ਕਰੇ ਦੁਆਜ਼ਾ ਦੇ ਅੰਪਦ ਇਲੈਕਸ਼ਨ ਨਾ ਕਨਾ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਸ਼ਹੀਦ ਕੰਨਿੰਗਾ ਨੇ ਉਹ ਦਾਗੜਾ ਸ਼ਹੀਦ ਕੰਨਿੰਗ ਤਾ ਕਿ ਹੁਣ ਅਸੇ ਜ਼ਾਤੀ ਮਾਮਲਾ ਸਸ ਉਹਦੇ ਸ਼ਹੀਦਾਂ ਖਾਤਰਾਂ ਕੰਨਿੰਗਾ ਕੀ ਗਏ ਨੂੰ ਗੁਰਗੇ ਨਾ ਕਰਜਗਾ ਸ਼ਾਇਦ ਤਰਕੀ ਕੇ ਅੰਤੇ ਕਨਾ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਅਸੀਂ ਮੋਤਬਰ ਹੋ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਕਬਾਇਲੀ ਬੈਕਗ੍ਰਾਉਂਡ ਸਰੇ ਅਗਰ ਨੁਮਦਾ ਦੁਨ ਕੀ ਮੁਰ ਰਹੀ ਹੈ ਪੱਟੀ ਰੇ ਨਾ ਤੋ ਨਨ ਮੁਰ ਰਹੀ ਨਾ
بلا ایلوم لاولی آدھا کو نن قصہ سے ہم مسلط مننگ کی بطنوں میدان پیشم بطنوں سردار پار کنتو توبک کیو بڑھ مرے ای داست نا توبک والا تاک کچھ پٹ کنی مخلوق مجبور کے کنی ہے نا اسلام بھائی کی حفاظت دیتے نکا ای زندہ چکر 40 کنا سال عمرے ای باز گڑا خنانو آج یوسف علی نے موجودگی کی پیشن تیٹ کرے ہرا ہرا باڑرا دیتے ہرا ہرا دیکھ رہے شاید وہ علم تنوں میں علمم مفرو کی دالت کرے او کنا ذات تا معاملہ سے او کنا ذاتی او خواری اساس اور تم کنا تینا سے حرارت کا سلیس پیرنگ آنا او انا علاقہ کی انا قوم کی نسی درد استخاق ہے او نا عمل نا مطابق تھی او دی شہادت نصیب مس یہ انہوں نے مامونے سلوک اٹھ یہ مو شہیدنا اولیاد اٹھ نو مامو شہیدنا قوم رے قوم اس نو محبے رے نو مامو علم کرے مر رہی علم کرے ارا کے نو ماں کل رہا پی رہا سکتے نو اگر تاریخ دا سکنا خواجہ تفصیل نو میں پارے اسلامی تاریخ ہے نو مامو مر رہی تاریخ ہر بندہ میں ایسے تاریخ اس ارے ہر انسان بے تاریخ ہو مگر انسان ہرا کی نہ پیرنگا اسے تاریخ اس لانا نیام دیتے نہ نے ہرا سازش اتے مر کر نگا نے یا ہرا سازش اتے کرے سیٹ کر نگا نے کر دے گا پگر ترقی کرے تو آج یوسف علی نہ شہادتن 2008 تاریخ 12 دی پد شہادت مس او کا پد کردگا شارٹ کرے بلڈنگ آتا اور نوکری تا کئی خواجہ آتا کرے مالدار مصر او نا وجہ کرے آجی سفلینا شہادت چونکہ نہ نونا اولیاء دا کن نہ نیا مو دورا نہ چارا نہ ثابت کے اچھا تو گوڑا کل نمبس کنا دا دوی یہ تڑ بکے دوی نم تو غلط پائے نن دو دورو کو مدد نن امو تاریخ ہم برین ہے اسی باز عظیم و قیمتی و تاریخ سے ہم برین ہے اللہ ننی اتنا فضل کرے گے نن رشوت خور ارام خور مطون نن پرنڈو مطون اسلام اٹھ پرنڈنگ ہم منائے نن کرے ننا تاریخ ایلوں کو کل بیان کرے نن کرے عبدالرحمن عبدالرحمن بن مرہ عالم اکتولو کو کنی ان زیادہ ہو بات ہو مرے رتی جنا تاریخ ان کل تاریخ ہے کل بابا جم علیہ السلام اکارا مگر ایلو ابانا کفار ہے انسان انسان تینا تقدیر انسان تینا عمل تا ہو رہے ایلو کیوں کہ عمر کیتا پنڈو بس کہتے نہیں اندر رب پائے تاکہ انسان نیپش مدنوس نا تقدیر بدل مفر دا رب پائے ربنا قرآن چہرے عالم اکتولو کو اینو مرنوی بشم سنے دا ربنا حکومت بشم سنے کس سے ہم پنڈا پاپک کس سے ہم تاؤن پاپک کس سے ہم دو ادنا دو پر ہوئے آزمائے کو دا بندہ گے آزمائے کو ارا سنگتا کا کر سنو مختلف قبائل تن روزے زی قوم سے جان زی قوم سے نور آدم زی قوم سے سر پرنا آرچ کری تا تا اجارہ داری اسی مخلوق بس کرنے کا کہ تو سر پرنا سمجھ سر پرنا دے رہے 12/4/1919 میں تاریخ اٹھوک ہوتی جوان واضح طور لکھو کی واہم قابل احترام چونکہ مجمع دم درنگو کرے یہ اگر داڑے گھنٹا کا تو گھنٹا عید کے کنا آنا ور زبان اندو بنوری یہ چدی رسم کم پروٹ گڑا سم نمی اوخوا پروٹ مگر دادے گزارش دادے پیرنگا تر ورنا تر اما سوچ فکر والا تر مچ گڑا سم خوام بو سٹیڈی کبو
نن مرئی انت سری آدم زئی انت سی آدم زئی نہ تاریخ لکھو کہ شیش علیہ السلام نہ اولاد آتا نہیں سر پر رہ کجا سر پر رہ پارہ ہم دے کنا خواجہ نیہرا نہ آدم زئی نہ تاریخ ہے نیہا آدم زئی نہ زیہ فخر کے اسلام نے پائے نیہرا کرے مذہب نہ ارا کرے نسل نہ ہمو دی مدد کپ ہے چونکہ کئی ریاست حدو تک تینا زورا وریت ہرانی زورا ور تکڑا مسنو او دی کرے اسی روٹ خلص ہے اسی روٹ پرغس ہے ننی ہمو سزاک ملتا ہراتی ماجی یوسف علی شہید مس 2008 تھی نی ارے کو نہ کر دے گا اپن ارے کو سر پر نگر ارے کو گرگے نگر ارے کو کتاب کنا دوستو عزیز آتن نی اٹوار چوسس کاٹم پکاٹو میں تسنوس وہ امو پیو نشی اونا باوا خدمت کرے نی اونا پیرا خدمت کرے نی اونا راکا کی نسل بارے خدمت کرے نی وہ میں عظمتہ نے خدمتگار عظمتہ نے تینا اخلاق کو حدبان خدمت تنما کرے نی مگر نو موڑ کی تو دشمن دشمن پانی کا پیری سب تفصیل بیان کرے ننتے نے او کس شام ہے مس تینا کسفنگ کی نا داکنا اللہ تو سنے میر نسار چونکہ مر رہی دستار کتن اسو مار زیے تاریخ اچھے ایلو آوال ہے کہ اس کبائیلی سسٹم میں اوریر کنا پا جگا ارا جا کہ لکھو کہ نن کل سٹن نن تائفہ ہون نن تن نن جنگ کرین ان کس کنن نن نزور مسنن نن یہ کرے دا تینا آبی آبی مسنو چونکہ کنا تاریخ عبد الرحمن بن مرانہ تاریخ ہے وہ اسلام اٹھ لکھو کہ وہ پیغمبر علیہ السلام نہ ہنت مرے یہ موقع بری ہے یہ پکا عرب سے ہو قابل احترام یہ نو چونکہ موقع دا موقع ہو فائدہ رفی با یکا دا یلو تکم برو زندہ برو صاحب دا کوڑی سکنکاوی پر مگر دا داستان گڑاس نمی ابن فیب ہے خدا ایمان نمو اسلامت لکھو کہ انت سرے سمو گڑا مر مر رہی اسے اس مر رہی کم 391 بیٹھنے کی لکھو کہ عبد الرحمن مر رہا کرے نہ کرے نسلی پیغمبر علیہ السلام خود پرے کالے مقتولوں کو ہرار اس کان ہرار لفظ کی نمتے نہیں تفیر دا لفظ نہ کرے نو مگر دا لفظی سر پر رہے تینے تینے تیر ہے دا کرے زبیر تب عرفہ مو جار زیر دا کا کنا فاجہ دا کو نجار زیر درے وہ ہم تو سر پر رہا پارے تینے بنا الکلہ کٹ سر پر رہا نا دا کا زندہ در تے واللہ لاش تی بھونی جے سن دا تاریخ تے امونا ماتا نرف امونا نسل نرف لوگ کے داڑے آجی باول خان پر نہیں پارے سر پر رہے احتیاط کے پر داڑے شامل مند پارے نہیں پارے ارے گوڑا نند پارے جاڑ زی کھو مسی کن پی قابل احترام کنا آسے بندہ کا سیکسی گٹ کرے دار کنا استاد محترم تو سنے کنے بات کوئے نہیں حاجی نصر اللہ صاحب ٹھیکے دار صاحب تو لوگ کی جاڑ زی آواز آجی مشکانے پہ نمتا تا تا پیو ریشی تا نبی بوارا کن نن نمی پیغام بس کن نمبابو داری نمی فیصلہ کی وار مر رہی تو داری فیصلہ مرے دا دی پا رہی لوگی ہائی لوگی یہ سب ناکنہ پاجے